سلام، معكم ساره، ان شاء الله تكونوا كامل بخير وعلى خير. moi ça va، الحمد لله. مرحبا بكم في la chaîne ديالنا Lifestyle with سيسوف dans une nouvelle vidéo. La vidéo تاع اليوم راح تكون كيفاش نخدموا هادوما les attaches تاع الجهاز، وراح نوريكم تاني واش ديت معايا سرابت في جهازي. يلا نبداو في la vidéo. اول حاجة حبوباتي نسحقوا حاشية 2.5 سنتيمتر ووحده تاني رقيقه. خيروا اللون اللي حبيتو، انا خيرت هذا اللون blanc cassé. نسحقوا تاني عقاش les perles نفس اللون تاع الحاشية. نسحقوا شمعة باش تحرقوا الحاشية باش ما تتنسلكمش، ونسحقوا تاني pistolet باش نلصقوا هذاك العقاش. هنا حبوباتي بعد ما خيطنا كامل الاشرطة هادوك نعقدو العقدة الاولى ونزيرو باش نتحصلوا على ورده، ونزيدو عقده تانية باش ما تتفتحش. هاوليك الشكل النهائي تاعها كيفاش جا بعد ما عقدتها. جبت هذه العقاشه ولصقتها بسيليكون. نبدا لكم حبوباتي بسرابت الكبار. كاين هادي la grise، وكاين تاني ال bleu، وكاين وحده في الباج. عجبوني بزاف la qualité تاعهم، شريتهم بومرداس، عنده واحد الحانوت يبيع linge maison déco. Voilà، نخليكم على فيديو تشوفوا. كاين موديل هذا تاني اللي كامل نعرفوه، لازم كامل وحده فينا تدي كيما هادوما. انايا صراحة ما يعجبونيش بزاف هادوك les modèles اللي يجوا chargés وكامل معمرين بالعقاش، انا j'aime pas. Par contre هاد الموديل عجبني parce que جاي simple وغير بالدونتيل. عجبوني les couleurs اللي فيه، يجي باك فيه rose blanc و beige. كاين تاني هذا الموديل اللي جاي هكا من تحت فيه شويشات. هذا الموديل مليح لكل يوم، ديت في ال rose وفي البيج. عندنا تاني هذا الموديل اللي عجبني بزاف، هذا mon coup de cœur. عجبوني les couleurs، عجبتني la qualité و surtout هذوك les pompons من تحت. هذا كنت شريته 250 الف، une fille شريتهم عليها فيسبوك. voilà هاني نوريكم les détails كيفاش جايين. لحقنا la fin تاع la vidéo حبوباتي. هاي لك نتيجة النهائية après ما طبقتهم ودرت لهم هذوك les attaches اللي خدمناهم كيف كيف. ان شاء الله يكون عجبكم la vidéo. اذا عجبكم اشتركوا في قناتي هكا باش يلحقكم كامل جديد، وما تنساوش بارطاجيو la vidéo مع vos proches. ان شاء الله نتلاقاو في فيديو جديدة. سلام.